الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يخشى الله من عباده العلماء وقال النبي صلى الله عليه وسلم ليضربن الناس أكباد الإبل في طلب العلم فلا يجدون عالما أعلم من عالم المدينة صدق اللہ العظیم۔ میرے واجب الاحترام، قابل عزت افتخار، معزز و مکرم، ذی وقار، قابل عزت تکریم اساتذہ کرام اور میرے ہم مشن طلبہ ساتھیوں، آج کی اس پروقار محفل میں آپ حضرات کے سامنے جو عنوان لے کر حاضر خدمت ہوا ہوں وہ ہے مناقب امام مالک رحمہ اللہ۔ ارباب علم و دانش 93 ہجری میں ایک ایسی ہستی نے جنم لیا جنہیں تاریخ فقہ مالکیہ کے بانی حضرت امام مالک رحمۃ اللہ علیہ کے نام سے یاد کرتی ہے۔ آپ کی کنیت ابو عبداللہ ہے، لقب امام دار الہجرت ہے، والد کا نام انس ہے، آبا و اجداد کا اصل وطن یمن تھا۔ سب سے پہلے آپ رحمہ اللہ کے پردادا ابو عامر مدینہ طیبہ اقامت گزین ہوئے۔ آپ رحمہ اللہ نے اس زمانے میں آنکھ کھولی جب مدینہ منورہ میں علم و علم کے بے حد و حساب چراغ روشن تھے۔ آپ نے اپنے شوق و لگن کے بل بوتے پر بقول علامہ زرقانی رحمہ اللہ 900 سے زائد شیوخ سے علم حاصل کیا اور 17 برس کی عمر میں مسند حدیث پر جلوہ افروز ہو گئے۔ آپ فقہ کے 4 بڑے اماموں میں سے ہیں۔ فرمایا کرتے تھے کہ میں نے اس وقت فتویٰ دینا شروع کیا جب 70 جید علماء نے میری اہلیت کی گواہی دی۔ آپ کا شمار محدثین عظام میں ہوتا ہے۔ 1 لاکھ احادیث اپنے دست مبارک سے قلم بند کر دیے۔ آپ رحمہ اللہ کے دروازے پر شائقین علوم وسائلین مسائل کا ایسا ازدحام رہتا کہ دیکھنے والا کسی بادشاہ وقت کا دربار سمجھ بیٹھتا۔ آپ سے روایت کرنے والوں کی تعداد 1300 سے زائد بتائی گئی۔ آپ کے مشہور تلامذہ میں امام محمد رحمہ اللہ، امام شافعی رحمہ اللہ اور حضرت عبداللہ ابن مبارک رحمہ اللہ وغیرہ ہیں۔ آپ کی مشہور و معروف ترین کتاب تو موطا ہی ہے جس کے لکھنے میں آپ کو 40 سال کا عرصہ لگا۔ اس کے علاوہ آپ نے کچھ رسائل بھی تالیف فرمائی۔ آپ رحمہ اللہ اکثر ایک شعر پڑھا کرتے تھے جس کا مفہوم یہ ہے کہ دین کا بہترین کام وہ ہے جو سنت ہو اور بدترین چیزیں دین میں وہ ہے جو خلاف سنت نئی چیزیں دین میں نکالی جائے۔ فرمایا کرتے تھے علم کثرت سے روایت کرنے کا نام نہیں بلکہ علم کثرت سے روایت کرنے کا نام نہیں بلکہ وہ ایک نور ہے جو اللہ تبارک و تعالی کسی کے قلب میں ڈال دیتے ہیں۔ ایک مرتبہ فرمایا بیکار اور غلط باتوں کے پاس پٹکنا بربادی ہے، جس کا دین برباد ہونے لگے چاہے دنیا کتنی بھی ہو بیکار ہے۔ اب حدیث شریف میں ہے لَيَضْرِبَنَّ النَّاسُ أَكْبَادَ الْإِبِلِ فِي طَلَبِ الْعِلْمِ فَلَا يَجِدُونَ عَالِمًا أَعْلَمَ مِنْ عَالِمِ الْمَدِينَةِ۔ سفیان ثوری رحمہ اللہ فرماتے ہیں یہ حدیث امام مالک رحمہ اللہ کے بارے میں ہے۔ امام ابو حنیفہ رحمہ اللہ نے فرمایا میں نے امام مالک رحمہ اللہ سے زیادہ جد صحیح جواب دینے والا نہیں دیکھا۔ امام شافعی رحمہ اللہ فرماتے ہیں کہ امام مالک رحمۃ اللہ علیہ آسمان علم کا وہ تابناک و درخشاں ستارہ ہے جس کی مثال ملنا مشکل ہے۔ امام ابن معین رحمہ اللہ فرمایا کرتے تھے کہ امام مالک رحمۃ اللہ علیہ مخلوق پر اللہ کی حجتوں میں سے ایک حجت ہے۔ عماد بن سلمہ کہتے ہیں کہ اگر مجھ سے کہا جائے
کہ امت محمدیہ کے لیے ایک ایسے عالم کا انتخاب کر دو جس سے وہ استفادہ حاصل کرے. تو میں امام مالک رحمۃ اللہ علیہ کو اس منصب پر فائز کروں گا. کسی نے امام شافعی رحمہ اللہ سے پوچھا کہ جن علماء سے آپ کی ملاقات ہوئی ہے کیا ان میں امام مالک رحمہ اللہ جیسا بھی کوئی ہے؟ تو فرمایا جو حضرات علم و عمر میں ہم سے مقدم ہے ان سے سنا ہے کہ ہم نے امام مالک رحمہ اللہ جیسا کوئی عالم نہیں دیکھا تو میں کہاں سے دیکھ سکتا ہوں؟ جبھی تو میں بھی کہنے پر مجبور ہوتا ہوں. یہی ہے جن کے سونے کو فضیلت ہے عبادت پر, انہی کے اتقاء پر شان ناز کرتی ہے مسلمانی, انہی کے شان کو زیبا نبوت کی وراثت ہے, انہی کا کام تا دینی مراسم کی نگہبانی. ارباب فکر و عظیمت, امام مالک رحمت اللہ علیہ وہ عظیم ہستی ہے جن کے دل میں حضور علیہ السلام کا محبت, حضور علیہ السلام کی محبت کوٹ کوٹ کر بھر دیا گیا تھا. یعنی یوں سمجھے کہ اللہ تبارک و تعالی نے آپ کو حضور علیہ السلام کی محبت بطور ہدیہ کے پیش کیا تھا. فرمایا کرتے تھے کہ کوئی رات ایسی نہیں گزرتی جس میں حضور علیہ السلام کی زیارت سے میں مشرف نہ ہو جاؤں. انتہائی کمزوری کے باوجود مدینے میں سواری نہیں فرماتے بلکہ پیدل چلتے اور فرماتے تھے لا ارکب فی مدینۃ فیہا جثۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدفونہ, فیہا جثۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدفونہ, فیہا جثۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدفونہ. جب بھی آپ کے سامنے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا نام گرامی آتا تو رنگ متغیر ہو جاتا اور کمر جھک جاتی. اس بارے میں پوچھا گیا تو فرمایا لو رأیتم ما رأیت لما انکرتم. جی ہاں, وہ عظیم شخصیت امام مالک رحمت اللہ علیہ کی ہے جن کی حدیث الرسول سے محبت کا یہ عالم تھا کہ جب حدیث سننے یا سنانے کا وقت آتا تو پہلے وضو یا غسل فرماتے اور عمدہ لباس زیب تن فرماتے, پھر خوشبو لگاتے اور عمامہ باندھ کر باہر تشریف لاتے, اور جب تک حدیث کی مجلس باقی رہتی عود و لبان کی دھنی ہوتی رہتی. ایک مرتبہ درس حدیث کے دوران, سامعین توجہ, ایک مرتبہ درس حدیث کے دوران ایک بچو نے نیش زنی شروع کی اور 16 بار ڈنک مارا مگر درس حدیث کو قطع نہ فرمایا. پوچھنے پر فرمایا کہ میرا اس قدر صبر کرنا اپنی طاقت کی بنا پر نہ تھا بلکہ صرف اور صرف حدیث کی تعظیم کی وجہ سے تھا. میں جب کتابوں کی ورقگردانی کرتا ہوں تو مجھے معلوم ہوتا ہے کہ امام مالک رحمۃ اللہ علیہ مدینہ الرسول سے بھی بہت زیادہ محبت کرنے والے تھے. فرمایا کرتے تھے کہ مدینہ ساری دنیا بھی مل جائے مدینہ چھوڑنے کے لیے تیار نہیں ہوں. مجھے مدینے کی مٹی سے بھی خوشبو آتی ہے. زندگی بھر میں صرف ایک بار حج کیا اور وقت کے بڑے بڑے سلاطین کے دعوت سفر کو مسترد کر دیا کیونکہ ان کو فراق مدینہ ناقابل برداشت تھا. وہ وجعل موتی فی بلد رسولی کا مصداق تھے. آخر ان کی یہ تمنا مدینہ منورہ میں پوری ہو گئی. 179 ہجری کے ماہ ربیع الاول میں امام مالک رحمہ اللہ نے اس دنیا دار فانی کو الوداع کہہ کر خالق حقیقی سے جا ملے. میں ان کی شخصیت کو خراج تحسین پیش کرتے ہوئے صرف اور صرف اتنا ہی کہوں گا کہ جان کر من جملہ خاصان میں خانہ تجھے مدت و رویا کریں گے یہ جام پیمانہ تجھے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. ما شاء الله. هذا كان أخانا أحمد الله كان يلقي الخطبة على موضوع مناقب الإمام مالك بن أنس وفضائله رحمه الله, فما شاء الله أحسن وأجاب. وإلى سماحاتكم الآن الأخ فضل الرحمن الفائز بالشرف الأول من نادية الإمام محمد بن الحسن الشيباني رحمه الله, وخطبته ستنطق عن مكانة الحجاب في الإسلام. الطالب فضل الرحمن. الحمد لله وكفى
والصلاة والسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما. صدق الله العظيم. صاحب السمو والفضيلة، رئيس الحفل الكريم، وأساتذتي الكرام، وإخواني الطلبة الأعزاء، إني أريد أن أخطب أمام حضراتكم حول موضوع مكانة الحجاب في الإسلام. أيها المستمعون الكرام، إن الإسلام حريص على حفظ المرأة في أرفع المقامات، فهو يحفظ لها مكانتها ويحجبها عما يزري بكرامتها ويهدم وظيفتها التي خلقت من أجلها، فشرع لها الحجاب الذي يستر جميع جسمها ووجهها لتتقي به شر الفتنة، ولتكون المرأة المسلمة كالدرة المصونة واللؤلؤة المكنونة التي لا تصل إليها الأيدي الآثمة. أيها المستمعون الكرام، إن حجاب المرأة وسام عزتها وعنوان عفتها ومظهر لصلاحها، ولقد أمر الله سبحانه وتعالى به أفضل نساء الدنيا زوجات نبينا عليه الصلاة والسلام، حيث قال: يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما. لقد كانت هذه الآية حصنا حصينا للمرأة من الأعين الجائعة والقلوب المريضة، وإن التزام المرأة بالحجاب هو عبادة تتقرب بها المسلمة إلى ربها، وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم. فليس الحجاب هو عادة اجتماعية توارثها المجتمع كما يقوله بعض الناس، بل هو عبادة وأمر شرعي واجب الاتباع. أيها المستمعون الكرام، إن الحجاب الذي يستر المرأة هو عنوان عفتها، فلا تتسابق النظرات إليها ولا تواجه أذى الفساق، لأنها حفظت أوامر الله فحفظها. وأما النساء العجائز اللاتي لم يبق فيهن موضع فتنة في كشف الوجه والكفين، فيقول الله سبحانه وتعالى: والقواعد من النساء اللاتي لا يرجون نكاحا فليس عليهن جناح أن يضعن ثيابهن غير متبرجات بزينة وأن يستعففن خير لهن. فإذا كان الحجاب عفة للكبيرات في السن اللواتي لا مدمع فيهن، فكيف بالشابات؟ وكما أن الحجاب طهارة للمرأة، كذلك طهارة لقلب الرجل، كما يقول الله سبحانه وتعالى: وإذا سألتموهن متاعا فاسألوهن من وراء حجاب ذلكم أطهر لقلوبكم وقلوبهن. فوصف الله سبحانه وتعالى الحجاب بأنه طهارة لقلوب المؤمنين والمؤمنات، لأن العين إذا لم تر لم يشتهي القلب، وأما إذا رأت العين فقد يشتهي القلب وقد لا يشتهي. وأن المرأة المحجبة تجدها من أكثر النساء حياء، والحياء من الإيمان، كما روى الطبراني في الأوسط والحاكم في المستدرك عن النبي صلى الله عليه وسلم مرفوعا، حيث قال: الحياء والإيمان قرنا جميعا، فإذا رفع أحدهما رفع الآخر. أيها المستمعون الكرام، لقد أوجب الله سبحانه وتعالى على المرأة المسلمة أن تغطي وجهها وأن تستتر وتحفظ نفسها، ومن الأدلة على ذلك قوله سبحانه وتعالى: وقل للمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن
ولا يبدين زينتهن إلا ما ظهر منها. أيها المسلمون الكرام، لقد أمر الله سبحانه وتعالى المؤمنات بغض البصر وحفظ الفرج، ولا سبيل إلى ذلك إلا بستر الوجه عن الرجال الأجانب، كما أن في الآية وجوب ستر النحر للخمار، فإذا كان ستر النحر واجبا فوجوب ستر الوجه أولى، لأنه موضع الجمال والفتنة. ومن الأدلة أيضا ما ثبت في الصحيحين عن عائشة رضي الله تعالى عنها قالت: كان النبي صلى الله عليه وسلم يصلي الفجر فيشهد معه نساء من المؤمنات متلفعات بمروطهن، ثم يرجعن إلى بيوتهن ما يعرفهن أحد من الناس. وفيه دلالة على أن الحجاب كان من العبادات التي يمتثلها نساء الصحابة الذين هم خير القرون وأكرمها على الله عز وجل. ومن الأدلة أيضا ما رواه عبد الرزاق في مصنفه بإسناد صحيح أن النبي صلى الله عليه وسلم قال: من جر ثوبه خيلاء لم ينظر الله إليه يوم القيامة. ففيه دلالة على وجوب ستر المرأة. أيها المستمعون الكرام، ففيه دلالة على وجوب ستر المرأة، والقدم أقل فتنة من الوجه والكفين، فوجوب تغطية ما هو أكثر فتنة من القدم كالوجه أولى. ولله در القائل: يا أختاه أمة الإله تحشمي، أختاه يا أمة الإله تحشمي، لا ترفعي عنك الخمار فتندمي، لا تعرضي عن هدي ربك ساعة، لا تعرضي عن هدي ربك ساعة، عضي عليه مدى الحياة لتغنمي. ما كان ربك جائرا في شرعه، ما كان ربك جائرا في شرعه، فاستمسكي بعراه حتى تسلمي. وآخر دعوانا أن الحمد لله. ما شاء الله. الطالب عبد الرحمن كان يوضح ويبين مكانة الحجاب في الإسلام مدللا ومبرهنا بالكتاب والسنة، فما شاء الله أتى بالخطبة بأحسن وجه وأجود أسلوب، فبارك الله فيه وفي خطبته وجزاه خير الجزاء. وإلى سماحاتكم الآن الأخ نقيب الله الفائز بالشرف الثاني من نادية الإمام محمد بن الحسن الشيباني رحمه الله، وموضوعه مناقب الإمام مالك بن أنس رحمه الله. الأخ نقيب الله. الحمد للرحمن، والصلاة والسلام على من بعث إلى كافة الخلق من الإنس والجان، وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان. وبعد، فقد قال النبي صلى الله عليه وسلم: يوشك أن يضرب الناس أكباد الإبل في طلب العلم، فلا يوجد عالم أعلم من عالم المدينة. رئيس الحفلة الموقر، وأساتذة المكرمين، وإخواني الطلبة، إني لسعيد جدا بأن قمت بين أيديكم لأتحدث عن موضوع مناقب الإمام مالك بن أنس رحمه الله. إخواني وأحبائي، لساني قاصر عن أن أبين مناقب هذا الإمام الجليل وأكشف الستار عن محامده ومحاسنه بثنائه الجميل لعلو شأنه وسمو مرتبته، ولكن أتعرض لبعض خصائله الحسنة، وإن لم أتمكن من بيان فضائله جمعاء. وكفاه عزا وشرفا وكرامة أن رسول الله صلى الله عليه وسلم بشر بعلو شأنه وبغزارة علمه، حيث روي عن أبي هريرة رضي الله عنه قال أن النبي صلى الله عليه وسلم قال: يوشك أن يضرب الناس أكباد الإبل في طلب العلم، فلا يوجد عالم أعلم من عالم المدينة.
وقال سفيان بن عيينة: نرى هذا الحديث أنه مالك بن أنس. وكان للإمام مالك يد طولى وقدم راسخ في علوم الحديث. وقال يحيى بن سعيد القطان: كان مالك بن أنس إماما في الحديث. وقال عبد الرحمن بن مهدي: لا أقدم على مالك في صحة الحديث أحدا. وعن علي بن المديني قال: سمعت يحيى بن سعيد يقول: ما بالقوم يصح حديثا من مالك، يعني بالقوم الثورية والأوزاعية وابن عيينة. وقال: مالك أحب إلي من معمر. وقال يحيى بن سعيد: سفيان وشعبة ليس لهما ثالث إلا مالك. أيها المؤمنون بالله، لجلالة علمه وعظمة فقهه كان أعيان أهل زمانه من العلماء الكبار يجلونه ويضعونه موضع القلب والروح. فروي عن يونس بن عبد الأعلى يقول: سمعت سفيان بن عيينة أنه ذكر حديثا فقيل له: إن مالكا يخالفك في هذا الحديث، فقال: أتقرنني بمالك؟ أتقرنني بمالك؟ ما أنا ومالك إلا كما قال الجرير. وابن اللبون إذا ما لز في قرن لم يستطع سولة البزل القناعيسي. وقال محمد بن الحسن تلميذ أبي حنيفة: أقمت عند مالك 3 سنين وكسرا. وكان يقول إنه سمع منه لفظا أكثر من 700 حديث. وكان إذا حدثهم عن مالك امتلأ منزلهم وكثر الناس حتى يضيق بهم الموضع. وإذا حدثهم عن غير مالك من شيوخ الكوفيين لم يجئه إلا اليسير. أيها الإخوان الكرام، ولا بد من ذلك بأن يكون على هذه المرتبة العالية، لأنه كان كثير الأدب شديد التعظيم لحبيب رسول الله صلى الله عليه وسلم. إذا أراد أن يحدث اغتسل وتطيب ولبس ثيابا جددا وتعمم وقعد بخشوع وخضوع ووقار ثم يحدث. وكان يكره أن يحدث أحدا على الطريق يوم مستعجلا. لقد حكى عبد الله بن المبارك قصة عجيبة غريبة لحياته، وهي مسجلة في كتب السير والتاريخ. قال: كنت يوما عند مالك وهو يحدث إذ لدغته عقرب 16 مرة، ولكن هو يحدث ومالك يتغير لونه ولا يقطع الحديث. فلما فرغ وتفرق الناس قال: إنما صبرت إجلالا للحديث النبوي الشريف. جزاه الله عنا وعن المسلمين جميعا خير الجزاء. أيها الحاضرون الكرام، كما كانت شخصية الإمام عظيمة كذا يكون مجلسه مجلس حلم ووقار. ما كان لأحد متسعا أن يقول في مجلسه لغوا ومراء ولغطا أو يرفع صوتا. إذا سئل عن مسألة فلا يجيب إلا بالحديث بعد الحديث. ومن الحوادث التاريخية المؤمنة الباهرة أنه ضرب الإمام الجليل والمحدث الكبير 70 صوتا لأجل فتو لم يوافق قرض السلطان، فغضب ودعا به وجرده وضربه بالسياط حتى انخلعت كتفه وأعجزه من الكتابة والدراسة. ولكن كلما حمي الذهب لم يزل يسير سافيا لامعا براقا، ولم يزل في علو ورفعة كأنما كانت تلك السياط حليا حلي به. أيها الإخوان الكرام،
توفي هذا الخادم للحديث النبوي الشريف سنة 73 و100 وقد دفن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. ما شاء الله. هذا الطالب كان يذكر مناقب الإمام الجليل والمحدث الكبير مالك بن أنس، فما شاء الله أجمل ذكره وأحسنه. أيها الطلاب، لعلكم سئمتم ومللتم عن كثرة الجلوس، فللتنشط والتنزه أدعو لأنشودة عربية الطالب محمد نسيم المتعلم بالصف الثاني أن يأتي إلى المنصة ويقدم الأنشودة العربية. الطالب محمد نسيم. رددي يا جبال رددي يا سهول أننا من فعال نقتدي بالرسول. رددي يا جبال رددي يا سهول أننا بالفعال نقتدي بالرسول. رددي أننا أسعد العالم وأضاء الوجود. رددي أننا من عباد الأسد أفعل العالم وأضاء الوجود. رددي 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 يا جبال رددي يا سهول أننا بالفعال نقتدي بالرسول. رددي يا جبال رددي يا سهول أننا بالفعال نقتدي بالرسول. رددي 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 حدثي عن عمي حدثي عن قدد كيف قادوا الأمم بالكتاب الأعز. حدثي عن عمي حدثي عن قدد كيف قادوا الأمم بالكتاب الأعز. رددي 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 يا جبال رددي يا سهول أننا بالفعال نقتدي بالرسول. يا شباب الهدى زمجروا كالغار كيف قادوا الأمم بالكتاب الأعز. يا شباب الهدى زمجروا كالغار غيروا المسجد من قضاء اليهود. رددي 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 يا جبال رددي يا سهول أننا بالفعال نقتدي بالرسول. رددي يا جبال رددي يا سهول أننا بالفعال نقتدي بالرسول. سوف يحيي الجهاد سوف يحيي العمل في درود الرشاد كلنا بالعمل. سوف يحيي الجهاد سوف يحيي العمل في درود الرشاد كلنا بالعمل. رددي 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 يا جبال رددي يا سهول أننا بالفعال نقتدي بالرسول. رددي يا جبال رددي يا سهول أننا بالفعال نقتدي
واقتدي بالرسول رددي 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 رددي. اب اس کے بعد میں طالب علم محمد ذیشان کو دعوت دیتا ہوں کہ وہ آئیں اور آفاقی ترانہ پیش فرمائیں. محمد ذیشان. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. علامہ اقبال کے فاقی نظم. چینو عرب ہمارا ہندوستان ہمارا. چینو عرب ہمارا
सारा जहां हमारा। माशाअल्लाह, ये थे मायनास तराना ख्वां तालिब इल्म मोहम्मद ज़ीशान। अब इसके बाद मैं अगले खतीब तालिब इल्म जनाब शाहिद को दावत देता हूँ कि वो आएँ और अपने ख्यालात का इजहार करें, जिनका मौजू है इस्तिग़फ़ाफ़ दीन, इल्हाद के बढ़ते हुए ख़तरात और उनका सद्देबाब। तालिब इल्म जनाब शाहिद साहब। अल्हम्दुलिल्लाहि वहदा वस्सलातु वस्सलामु अला मन ला नबिय्य बअदा। अम्मा बअद फअऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहल्लज़ीना आमनू ला तत्तबि'ू खुतुवातिश शैतान वमन यत्तबि' खुतुवातिश शैतान फइन्नहु यअमुरु बिल फहशाइ वल मुनकर। वक़ाल नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम तरक्तु फ़ीकुम अमरैन लन तज़िल्लू मा तमस्सकतुम बिहिमा किताबुल्लाहि व सुन्नतु रसूलिल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम। सदक़ल्लाहुल अज़ीम। इंतहाई वाजिबुल एहतराम, काबिल इज़्ज़त तकरीम, मोहतरम दोस्तों और आशियाने वतन पर बसेरा करने वाले मुल्क व मिल्लत के नडर बेबाक जांबाज शाहीनों, आज आप हजरात के सामने जिस उन्वान की मुनासबत से हाजिर हुआ हूँ वो है इस्तिग़फ़ाफ़ दीन और इल्हाद पे बढ़ते हुए खतरात और उनका सद्देबाब। अरबाबे अक़्ल व ख़िर्द, सबसे पहले ये बात ज़हन नशीन कर लें कि एक वक़्त वो भी था कि जब कौमों के नशेब व फराज की दास्तानें इस्लामी क़यादत की नक़्ल व हरकत पर मुरतब हुआ करती थी। हिम्मत व जुर्रत, फ़ौक़ियत व फ़सीलत के तमाम तमग़े, सारे तमग़े इस्लामी सियादत ही को ज़ेबा थे। सफ़ीने इस्लाम क़ुव्वत व ग़लबा के बलबूते पर फितनों को चीरता हुआ आगे बढ़ा करता था। जिस वक़्त सिद्दीक़ व उमर जैसी शख्सियात इस रूए कायनात की ज़ीनत हुआ करती थी, हैदर कर्रार, खालिद व अय्यूबी जैसे लोग, खालिद व अय्यूबी जैसे जर्नेल इस काफ़िले के रूए रवां हुआ करते थे। उस वक़्त कुफ़ारे मक्का और मजबूत से मजबूत कुव्वतें भी उनके सामने घुटने टेकने पर मजबूर हुआ करती थी। लेकिन फिर अचानक उन हवाओं का रुख क्यों बदल गया? हवादिसात के धपेड़े उसके बादबां को क्यों छलनी करने लगे? बदनज़मी और बेचैनी, ज़िल्लत और रुसवाई, मक़हूरियत हमारा मुकद्दर क्यों बनने लगी? तो गौर की लगाम को खोल कर होश व होश से ये बात ज़हन नशीन कर लो कि उस वक़्त मुसलमान दीन को खफीफ नहीं समझा करते थे, बल्कि इन्नल्लाह यरफ़उ बिहादल किताबी अक़वामन वाली आयत को अपना आइडियल बनाकर अपने सामने रखकर वो दीन पर गालिब हुआ करते थे। उस वक़्त मुसलमान मग़लूब नहीं हुआ करते थे। उस वक़्त मुसलमान पाक पैगंबर के फरमान को सरेखम तस्लीम किया करते थे। वमा आताकुमुर रसूल फखुदूह वमा नहाकुम अन्हु फंतहू। उस वक़्त
دین کو عظیم الشان سمجھا جاتا تھا، اس وقت دین کو عالی شان سمجھا جاتا تھا، لیکن جب ہم نے قرآن کو العیاذ باللہ کمزور سمجھا، بیکار سمجھا، جب ہم نے دین کو فالتو سمجھ لیا تو دین کی عظمت ہمارے دلوں سے نکل گئی۔ ہم نے دین کے بجائے دنیا کو ترجیح دی، قرآنی علوم کے بجائے ہم نے فنی اور تکنیکی وسائل کو سامنے رکھا، ہم نے اسلامی قوانین کو پسے پشت ڈالا، اس کے بدلے ہم نے انگریز کے قانون کو نافذ کیا، ہم نے تمام اسلامی قوانین کو پیچھے کر کے ہم نے مغربی تہذیب کو سامنے رکھا۔ کیا ہمارا اسلام صرف یہی تھا؟ کیا اسلام نے ہم سے صرف یہی تقاضا کیا تھا؟ مسلمانوں، آج مسلمانوں کے دل سے دین کی عظمت نکل چکی ہے۔ آج مسلمان دین کو کمزور سمجھتے ہیں۔ آج اگر مسلمانوں کے دل و دماغ میں اگر کوئی ہے تو وہ امریکہ ہے، روس ہے، برطانیہ ہے۔ کیا تم خالد و زرار کو بھول گئے؟ تم ابو بکر صدیق کو بھول گئے، فاروق اعظم کو بھول گئے، عثمان غنی کو بھول گئے، حیدر کرار کو بھول گئے؟ یہ وہی لوگ ہیں جن کے زمانے میں کفار ان کے سامنے گھٹنے ٹیکنے پر مجبور ہوا کرتے تھے۔ کیا تم ان کے نام لیوا نہیں ہو؟ مسلمانوں، تم کیسے مغلوب ہو گئے؟ آج وقت ہے اپنے آپ کو مظلومیت سے نکالنے کا، آج وقت ہے غالب ہونے کا، آج وقت ہے اپنے اقتدار کو حاصل کرنے کا۔ مسلمانوں، تم اپنا آئیڈیل اوباما کو مت بناؤ، اپنا آئیڈیل ٹرمپ کو مت بناؤ، اپنا آئیڈیل صدر بش کو مت بناؤ۔ تم کہاں پھر رہے ہو؟ تم اپنا آئیڈیل بناؤ صدیق اکبر کو، اپنا آئیڈیل بناؤ فاروق اعظم کو، اپنا آئیڈیل بناؤ عثمان غنی کو، اپنا آئیڈیل بناؤ حیدر کرار کو، اپنی سوچ بناؤ معاویہ کو، اپنا نظریہ بناؤ خالد بن ولید کو۔ تم کہاں گھوم رہے ہو؟ جبھی تو شاعر بھی یہ کہتا ہے تو ادھر ادھر کی نہ بات کر، یہ بتا کہ قافلہ کیوں لٹا، مجھے رہزنوں سے گرا نہیں، تیری راہبری کا سوال ہے۔ آج ہم مسلمان اپنے آپ کو کمتر سمجھنے لگ گئے، دین کو کمتر سمجھنے لگ گئے۔ ہمارے سامنے جو سوچ تھی، جو ہدف تھا، ہم اسے بھول گئے۔ آج ہم لوگ دین سے بالکل دور ہو گئے، دین سے ہٹ گئے۔ جب ہم نے اپنی ذمہ داریوں کو چھوڑا، ہم نے تمام انگریز کی بات مانی، سب کچھ قانون انگریز کا نافذ کیا، تو پھر ہماری ہی اسمبلیوں سے اسلام کے خلاف قانون بننے لگے۔ خواتین کو مردوں پر حاکمیت کا تصور دیا گیا، نابالغ کے اسلام کو کالعدم کیا گیا، بچیوں کو، بالغ بچیوں کو والدین کی گرفت سے نکال کر عریانی و فحاشی کے بازاروں میں بھیجا گیا۔ کیا یہی ہمارا اسلام تھا؟ مسلمانوں، آج بھی وقت ہے کہ ہم سب مل کر استخفاف دین اور الحاد کے بڑھتے ہوئے اثرات اور خطرات کا ڈٹ کر مقابلہ کریں، اس کے آگے سیسا پلائی ہوئی دیوار کی مانند کھڑے ہو جائیں۔ اللہ رب العالمین مجھے اور آپ کو اس پر عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ After him, now I would like to invite Mr. Muzammil Khan that he come forward to the stage and deliver his speech in the issue of how can we bring change in our country. Come deliver Mr. Muzammil Khan and deliver his speech. I now would like to forward the speech content by inviting Mr. Maaz that he come forward to the stage
and deliver his speech in the issue of what's the difference between an older Muslim and new era's Muslims. Come forward, Mr. Maaz, and deliver his speech. والله إنه لا يسرني ويسعدني أن نائب المدير الجامعة الشيخ مفتي زبير حفظه الله أتانا وشاركنا في عقد هذه الحفلة المباركة، فشجعنا وأيدنا على عقدها، فجزاه الله عني وعن جميع المشاركي هذه الحفلة. وإلى سماحاتكم الآن الخطيب السابع الأخ شمس الحق الدارس بالصف الخامس أن يتشرف إلى المنصة ويقدم الخطبة، وموضوع خطبته مكانة الحجاب في الإسلام. الأخ شمس الحق. الحمد لله الذي خلق الزوجين الذكر والأنثى وجعل لكل دوره في الحياة الدنيا، والصلاة والسلام على نبينا محمد الموصي أمته بالنساء خيرا، وعلى آله وأصحابه وأتباعه ما صبح بدا ولا ليل سجى. ما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى. وقال عليه الصلاة والسلام: المرأة عورة فإذا خرجت استشرفها الشيطان. صدق الله العظيم. إني أحييكم بتحية الإسلام المباركة. السلام عليكم ورحمة الله وبركاته. إني جئتكم بكلمات عديدة حول الموضوع مكانة الحجاب في الدين الإسلام. يا أمة المسلمين، كانت المرأة في الجاهلية مهزومة الحقوق، مسلوبة الكرامة، محل التشاؤم وسوء المعاملة. یہ جو طلبہ یہاں ہال کے اندر بیٹھے ہوئے ہیں، ان میں سے اگر کسی طالب علم کو جانا ہے تو وہ پھر چلا جائے، لیکن یہ آمد و رفت کا جو سلسلہ چل رہا ہے اسے بند کریں. کچھ اٹھ کر جا رہے ہیں، کچھ بیٹھے ہوئے ہیں، کچھ کھڑے ہوئے ہیں. یہ کیا طریقہ اور سلسلہ ہے؟ جب تک بزم کا یہ سیشن ختم نہ ہو، اب جو بیٹھے ہوئے ہیں ان میں سے کوئی ایک طالب علم بھی کھڑا نہ ہو. جس وقت یہ سیشن ختم ہوگا، جس وقت اذان ہوگی، اس وقت سب کے سب جائیں، اس وقت سب اٹھیں. لیکن کوئی ادھر سے اٹھ رہا ہے، کوئی ادھر سے اٹھ رہا ہے، کوئی ادھر سے جا رہا ہے، یہ سلسلہ بالکل غیر مناسب ہے. کوئی ایک طالب علم بھی اب کھڑا نہ ہو. اب یہ جو آخر کے اندر جا رہے ہیں، یہ ایک طالب علم چلے گئے. اب اگر کسی کو جانا ہے تو میں نے ابھی تقریب کو روکا ہوا ہے، جس کسی کو جانا ہے وہ کھڑا ہو جائے اور چلا جائے. لیکن اگر نہیں جانا تو پھر مغرب کی اذان تک یہاں پر سب بیٹھے رہیں، اور دو طالب علم آخر کے اندر یہاں کھڑے ہو جائیں. وہ نام لکھے ان طالب علموں کا کہ جو اس کے باوجود کھڑے ہوتے ہیں اور نظم و ضبط کو خراب کرتے ہیں. شعبہ کتب کے دو طالب علم گیٹ پر کھڑے ہو جائیں. اب کسی طالب علم کو اٹھنے کی اجازت نہیں ہے. اگر کوئی ناظرے کا طالب علم بیٹھا ہے یا حفظ کا کوئی طالب علم بیٹھا ہے اور وہ جانا چاہتا ہے تو ٹھیک ہے، اسے اجازت ہے. لیکن یہ کہ فوراً ابھی جائے اور اس کے بعد پھر کسی کو جانے کی اجازت نہیں ہوگی. اور جو شعبہ کتب کے طلبہ بیٹھے ہوئے یہ ذرا آگے آئیں، قریب آئیں، آگے آئیں. آپ لوگوں کا پروگرام ہے، اپنے پروگرام کے اندر خود دلچسپی نہیں لوگے تو کون دلچسپی لے گا؟ یہ کیا طرز عمل ہے؟ بس زیادہ بھی آگے نہیں، تھوڑا سا پیچھے ہو جائے، تھوڑا سا پیچھے ہو جائے. جی
थोड़ा फासला देकर बैठे, वैसे भी गर्मी का मौसम है, इतना ज़्यादा पैक होने की जरूरत क्या है, थोड़ा सा पीछे फासला देकर के बैठे। ये जो आगे वाली ये जो लाइन है छोटे तलबा की, आप 8-10 तलबा बिल्कुल पीछे चले जाए ताकि सहूलत के साथ बैठ सकें। ये शुरू वाले तलबा बिल्कुल कोने में, यहाँ दाएं तरफ सीधे आप। बस अब इस ऐलान के बाद किसी तालिब इल्म को उठने की इजाजत नहीं है। वहां 2 तालिब इल्म भी खड़े हो जाएं और मगरिब से पहले अगर तकरीब खत्म होती है उस वक्त तक, और अगर मगरिब के बाद जारी रहती है तो आखिरी मुकर्रिर के खिताब और दुआ तक किसी को भी अब यहाँ से उठने की इजाजत नहीं है। يا أمة المسلمين، كانت المرأة في الجاهلية مهزومة الحقوق مصلوبة الكرامة محل التشاؤم وسوء المعاملة، فلما جاء الإسلام بحكمته وعدله رفع مكانتها وأعلى شأنها وزمن لها الإنسانية والحرية الشرعية والأعمال الإسلامية التي تتفق مع تبعيتها وأنوثتها، وأكرمها بالحجاب الذي في أهميته أنزلت 7 آيات، وفي لزومه وردت 70 حديثا أم فصاعدا، وعلى وجوبه اتفق الأئمة ال4 وأجمع عليه السلف الصالح ولم يشذ منهم أحد. عباد الله، إن من آيات بينات واردة في وجوبه قوله تعالى وهو يخاطب نساء النبي صلى الله عليه وسلم حيث قال وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأمرن بالاحتجاب مع أنهن أمهات المؤمنين وغيرهن يكن أولى منهن بالاحتجاب كونهن أجنبيات بالنظر إلى غير محارمهن. وروي أن عائشة رضي الله تعالى عنها كانت إذا قرأت هذه الآية تبكي حتى تبل خمارها، وأن سوداء رضي الله تعالى عنها ما خرجت من باب حجرتها بعد نزول هذه الآية حتى أخرجت جنازتها. قال عليه الصلاة والسلام للنساء في رواية أنس رضي الله تعالى عنه من قعدت منكن في بيتها فإنها تدرك عمل المجاهدين في سبيل الله. يا أمة المسلمين، أن المرأة منعت أن تخرج من بيتها بلا عذر. قال عليه الصلاة والسلام ليس للنساء نصيب في الخروج إلا مسقرة. ثم قال المرأة عورة فإذا خرجت استشرفها الشيطان. وزاد فيه ابن حبان رحمه الله تعالى أن أقرب ما تكون من وجه ربها وهي في قعر بيتها. تقول عائشة رضي الله تعالى عنها أن الخير للنساء لا يرين الرجال ولا يرونهن، ولأن في الخروج كشف الستر والناس ينظرونها. قال عليه الصلاة والسلام النظر سهم مسموم من سهام الشيطان. وفي رواية العينان تزنيان وزناهما النظر. يا شباب الزمان، أن الله تبارك وتعالى خاطب حبيبه صلى الله عليه وسلم حيث قال يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن. قالت أم سلمة رضي الله تعالى عنها لما نزلت هذه الآية خرج نساء الأنصار كأن على رؤوسهن غربان من السكينة وعليهن أكسية ثوب يلبسنها. وذكر عبيد السلماني رحمه الله تعالى أن نساء المؤمنين عليهن الجلابيب من فوق رؤوسهن حتى لا تظهرن إلا عيونهن.
قال الله تبارك وتعالى: وإذا سألتموهن متاعا فاسألوهن من وراء حجاب. هذا هو مقصد اللباس، أن يذكر الإنسان به جسمه ويتزين به نفسه. قال الله تبارك وتعالى: يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا. يا قائد الأمة، قد ظهر من هذه الآيات القرآنية والأحاديث النبوية ظهور الشمس في كبد السماء، أن حجاب المفاتن والأعضاء واجب، فلم يبق لمكايد المغتربين من حيثية ولا أهمية. فالآن لو قامت المرأة بهذه الأحكام واستترت في المقام فصارت درة مسورة وجوهرة مكنونة، ولا تكون دمية في يد كل فاجر. ولو خالفت آداب الإسلام وتساهلت بالحجاب وبرزت للرجال مضاحمة متعذرة فغاز ماؤها وقل حياؤها وذهب باؤها. ما أحسن ما قال الشاعر: يا أختنا بالله لا يغويك ذا الشيطان، إن الحجاب فريضة من ربنا المنان. إنا سمعنا أختنا قولا عجاب، قالوا كلاما لا يسر عن الحجاب. قالوا ظلاما حالكا بين الثياب، قالوا خياما علقت فوق الرقاب. ونادوا بتحرير الفتاة وألفوا فيه الكتاب، رسموا طريقا للتبرج لا يذيعه الشباب. يا أختنا هذا عواء الحاقدين من الذئاب، والنار مثوى الظالمين لهم عقاب. والله يكشف ظلمهم يوم الحساب، والجنة المأوى ويا حسن المآب. وآخر دعوانا इसके बाद मैं सबसे पहले शुक्रिया अदा करना चाहूँगा इस महफिल के रूह रवां, दुखी इंसानियत का दर्द रखने वाली शख्सियत, मशहूर व मारूफ मुमताज मजहबी स्कॉलर, नायब रईसुल जामिया, रईस दारुल इफ्ता जामिया सुफ़ा, उस्ताजुल हदीस हजरत अक़दस हजरत मौलाना मुफ्ती मोहम्मद ज़ुबैर साहब दामत बरकातुहुल आलिया का, जिन्होंने अपना कीमती औक़ात में से वक़्त निकाल कर अपने रूहानी फर्जंदों की सरपरस्ती फरमाई। बारगाह इलाही में दुआ गो हूँ, अल्लाह रब्बुल इज़्ज़त उस्ताद मोहतरम का साया हम पर ता देर कायम व दायम रखे। अब इसके बाद अगले खतीब कलंदर खान को दावत देता हूँ, जिनका मौजू है हिजाब की शरई हैसियत। वो आएं और अपने ख्यालात का इजहार करें। तालिब इल्म कलंदर खान। अल्हम्दुलिल्लाह जल्ल वाला वस्सलातु वस्सलामु अला मन सल्ला अलैहि इलाह। अम्मा बाद अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن. وقال النبي صلى الله عليه وسلم: لعن الله الناظر والمنظور إليه. صدق الله وصدق رسوله الكريم। मुहतरम असातिज़ा कराम और जामिया सुफ़ा के चेखते मेखते बुलबुलों साथियों, आज मैं आप हजरात के सामने जिस उन्वान को मौज़ू हम बनाकर हाजिर हुआ हूँ वो है हिजाब की शरई हैसियत। सामियाने गिरामी, हिजाब का हुक्म कुरान करीम के साथ आयतों में साबित है। 3 आयत सूरह नूर में
اور 4 سورہ احزاب میں اور 70 سے زائد قولی اور فعلی احادیث میں حجاب کے احکام بیان ہو چکے ہیں، اور تمام علماء اس بات پر متفق ہے کہ حجاب کے متعلق سب سے پہلے سورہ احزاب آیت نمبر 53 لا تدخلوا بیوت النبی الا ان یأذن لکم نازل ہو چکا ہے۔ سامعین محترم، اصل پردہ اللہ کے نزدیک حجاب البیوت ہے، جیسا کہ حکم خداوند کی ہے وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی۔ آیت کریمہ میں جاہلیت اولی سے اسلام آنے سے پہلا کا زمانہ مراد ہے، جس میں عورتیں بے حجابانہ بازاروں میں اپنی نسوانیت کی نمائش کیا کرتی تھی۔ حضرت مولانا مفتی شفیع رحمۃ اللہ علیہ تفسیر معارف القرآن میں لکھتے ہیں کہ جاہلیت اولی میں اشارہ اس بات کی طرف ہے کہ اس کے بعد دوسرا زمانہ جاہلیت بھی آنے والا ہے کہ اس میں بے حیائی اور بے پردگی عام ہوگی، اور فرمایا کہ اصل پردہ اللہ کے نزدیک حجاب البیوت ہے، اور پردہ تو عورت کی عزت اور عظمت کا نگہبان ہے۔ ذرا توجہ فرمائے، موجودہ دور کے عریانی اسلام کی نظر میں جاہلیت کا تبرج ہے، کیونکہ بے پردگی اور بے حجابی فحاشی کا بنیاد ہے، اور عریانی چونکہ قلب اور نظر کی گندگی کا سبب بنتی ہے، اس لیے آن حضرت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لعن اللہ الناظر والمنظور الیہ، اللہ تعالیٰ کی لعنت دیکھنے والے پر بھی اور جس کی طرف دیکھا جائے اس پر بھی۔ حجاب کے اہمیت سے ہمارے امہات المؤمنین اور صحابیات کا عمل کیا تھا۔ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں جب سورہ احزاب آیت نمبر 53 یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن نازل ہوئی تو تمام صحابیات نے ایک بڑی چادر پہننا شروع کی، صرف ایک آنکھ کھلی رہتی تھی راستہ دیکھنے کے لیے۔ حضرت مولانا یوسف لدھیانوی رحمۃ اللہ علیہ نے آپ کے مسائل جلد نمبر 8 میں رقم تراش کیا ہے، چونکہ بڑی چادروں کا بار بار سنبھالنا مشکل تھا، اس لیے شرفاء کے گھرانوں میں چادر کے بجائے برقعے کا رواج ہوا۔ یہ مقصد ڈھیلے ڈالے ہر قسم کے دیسی برقعے سے حاصل ہو سکتا تھا، مگر آج کل اس کو نسوانی نمائش کا ذریعہ بنایا گیا ہے۔ بہت سی عورتیں ایسا برقع پہنتی ہے جن میں سطر سے ان کی نمائش زیادہ نمایاں ہوتی ہے۔ احادیث میں حجاب اور پردہ نہ کرنے والے پر سخت وعید آتی ہے لا يدخلن الجنت ولا يجدن ريحها، اللہ تعالیٰ وہ ایسی عورتیں جو پردہ نہ کرتی ہو وہ جنت کی خوشبو بھی نہ سن سکے گی۔ سامعین محترم، ایک مرتبہ حضرت علی اور حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ نے حضور صلی اللہ علیہ وسلم کے پاس ملنے کے لیے تشریف لے گئے تو دیکھا کہ حضور صلی اللہ علیہ وسلم رو رہے ہیں۔ انہوں نے پوچھا کہ یا رسول اللہ آپ کو کس چیز نے رلایا؟ حضور صلی اللہ علیہ وسلم نے جواب میں فرمایا میں نے شب معراج میں امت کی عورتوں کو جہنم کے اندر قسم قسم کے عذابوں میں دیکھا، اس نے مجھے رلایا۔ اس کے بعد آپ صلی اللہ علیہ وسلم نے ان کی وضاحت فرمائی کہ میں نے ایک عورت کو دیکھا کہ وہ اپنے بالوں کے ذریعے جہنم کے اندر لٹکی ہوئی ہے اور اس کا دماغ پنڈے کی طرف پک رہا تھا۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ یہ عذاب کس عمل کی وجہ سے ہو رہا تھا؟ حضور صلی اللہ علیہ وسلم نے جواب میں فرمایا یہ عذاب گھر سے باہر نکلنے کی وجہ سے ہو رہا تھا۔ یہ عورت نامحرم مردوں سے اپنے بال نہیں چھپاتی تھی۔ حضرت مولانا علامہ بوسی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں ان الحجاب احد موافقات عمر، جب حضرت عمر نے حجاب کے اہمیت کے بارے میں بہت زیادہ حرص کا اظہار فرمایا تب اللہ تعالیٰ نے ایک حکم حجاب کو نازل فرمایا۔ علماء و فقہاء نے سن نزول حکم حجاب میں اختلاف کیا ہے، لیکن صحیح قول کے مطابق سن 5 ہجری ذوالقعدہ کے مہینے میں حجاب کا حکم نازل ہو گیا ہے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اب نماز کے لیے تشریف لے چلیں اور سنن مغرب ادا کرنے کے فوراً بعد تمام طلباء یہاں ہال کے اندر تشریف لے آئیں۔ غالباً شاید 1 یا 2 اور مقرر باقی ہیں، ان مقرروں کی تقریریں مکمل ہونے کے بعد کوشش یہ کریں کہ اگر وہ مغرب کے فوراً بعد مکمل ہو جاتی ہیں تو پھر حسب معمول اپنے مطالعہ گاہ کے اندر چلے جائیں اور ان مقرروں کی تقریریں ختم ہونے کے بعد مطالعے کے اندر جا کر کے شرکت کر لیں۔ اب فوراً
नमाज मगरिब के लिए तशरीफ़ ले जाएं।